22-ئۆكتەبىر كۈنى 7 كۈن داۋام قىلغان خىتاي 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتاي ئاخىرلاشقاندىن كېيىن، خىتاي كومپارتىيىسى 23-ئۆكتەبىر كۈنى 20-نۆۋەتلىك مەركىزىي كومىتېتىنىڭ بىرىنچى ئومۇمىي يىغىنىنى ئۆتكۈزدى ھەمدە مەركىزىي كومىتېت سىياسىي ئىدارىسىنىڭ ئەزالىرىنى، دائىمىي ئەزالارنى ۋە باش رەئىسنى سايلاپ چىقتى. قۇرۇلتاينىڭ يېپىلىش مۇراسىمىدا خىتاي سابىق رەئىسى خۇ جىنتاۋ كېيىنكى يېرىم مەيدان يىغىن باشلىنىش ئالدىدا خىزمەتچىلەر تەرىپىدىن مەجبۇرىي يىغىن مەيدانىدىن ئېلىپ كېتىلىپ، پۈتۈن دۇنيانى ھەيران قالدۇردى. بۇ جەرياندا ھېچقانداق چۈشەندۈرۈش بەرمىدى. سىن كۆرۈنۈشتە بىر خىزمەتچىنىڭ ئېڭىشىپ خۇ جىنتاۋغا پىچىرلاپ، ئاندىن خۇ جىنتاۋنى يۆلەپ تۇرغۇزۇپ يىغىن مەيدانىدىن ئايرىلىشىنى ئىشارەت قىلغان. خۇ جىنتاۋنىڭ سول تەرىپىدىكى مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىنىڭ رەئىسى لى جيەنشۇ ئورنىدىن تۇرۇپ ئارىلىشىشىغا ۋاڭ خۇنيىڭ تەرىپىدىن توسۇۋېلىنغان. شى جىنپىڭمۇ ھېچقانداق ئىپادە بىلدۈرمىگەن. سىن كۆرۈنۈشتە خۇ جىنتاۋ ئايرىلىشنى خالىمىسىمۇ، لېكىن خىزمەتچىلەر تەرىپىدىن مەجبۇرىي يالاپ ئېلىپ مېڭىلدى. شى جىنپىڭنىڭ يېنىدىن ئۆتكەندە، ئۇ شى جىنپىڭغا ئىشارەت قىلدى. لى كېچياڭنىڭ سول مۈرىسىنى سىلاپ قويدى. پۈتكۈل جەريان 1 مىنۇتتىن ئارتۇق داۋاملاشتى. 2018-يىلى مارت ئېيىدا شى جىنپىڭ ئاساسىي قانۇنغا تۈزىتىش كىرگۈزۈپ، رەئىس ۋە مۇئاۋىن رەئىسنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىككى قارار، يەنى 10 يىلدىن ئېشىپ كەتمەسلىكى كېرەك دېگەن ماددىنى ئەمەلدىن قالدۇرغان. بۇ ئۇنىڭ قايتا سايلىنىشىغا يول ئاچتى دەپ قارالغان. شى جىنپىڭ ھاكىمىيەت يۈرگۈزگەن دەسلەپكى 5 يىلدا يۇقىرى دەرىجىلىك چىرىكلىككە قارشى تۇرۇش ھەرىكىتىنى يولغا قويۇپ، پارتىيىسى، ھۆكۈمىتى، ھەربىي ۋە ساقچى سىستېمىسىنى ئومۇميۈزلۈك تازىلاپ، جياڭ زېمىن گۇرۇھىدىكى جوۋ يۇڭكاڭ، شۈ سەيخۇ، گو بوشۇڭ قاتارلىق يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنى تۇتقۇن قىلىپ، ئۆزىنىڭ ئورنى ۋە ھوقۇقىنى تېزلا مۇستەھكەملىگەن. 19-قېتىملىق مەملىكەتلىك قۇرۇلتىيىدىن بۇيان، ۋەزىيەت تېخىمۇ ناچارلىشىپ، تاشقى جەھەتتە ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى قارشىلىشىشقا قاراپ يۈزلەندى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ غالجىر دىپلوماتىيەسى ۋە زومىگەرلىكىنىڭ كېڭىيىشى ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلەر تەرىپىدىن توسالغۇلارغا ئۇچراپ ۋە بايقۇت قىلىنىپ، خەلقئارادا يالغۇز قالدۇرۇلماقتا. ئىچكى جەھەتتە خىتاينىڭ خىتاي ۋىرۇسىنىڭ ھەرىكەتچان تازىلاشنىڭ چېكىدىن ئاشقان يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتىنىڭ خىتاي ئىقتىسادىنى ئېغىر زەربىگە ئۇچرىتىشى، شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئاتالمىش شىنجاڭ، تىبەتتىكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايىتى، خوڭكوڭ ۋە ئىچكى موڭغۇلىيەدىكى رەھىمسىزلەرچە باستۇرۇش، شەھەرلەرنى تاقاش، داۋالىنىش تەس بولۇش، پۈتمىگەن بىنالار، يېزا بازار بانكىلىرىنىڭ خەلقنىڭ پۇللىرىنى يوق قىلىۋېتىشى، ئۆي مۈلۈك قەرزى ئۈزۈلۈپ قېلىش ۋە ئىشسىزلىق دولقۇنى قاتارلىقلار ئاۋامنىڭ نارازىلىقىنى قوزغىغان ھەمدە دۆلەتنىڭ ئىلگىرىلىشى ئۈچۈن شەخسنى توختىتىش، شۇنداقلا ئورتاق گۈللىنىش سىياسىتىگە قارشى نۇرغۇنلىغان بايلار خىتايدىن قېچىپ كەتكەن. 13-ئۆكتەبىر خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىدىن ئىلگىرى بېيجىڭنىڭ شىمالىي ئۈچىنچى ئايلانما يولدىكى سىتوڭ كۆۋرۈكىدە ۋىرۇس تەكشۈرۈش كېرەك ئەمەس، تاماق كېرەك، كارانتىن كېرەك ئەمەس، ئەركىنلىك كېرەك، يالغانچىلىق كېرەك ئەمەس، غۇرۇر كېرەك، مەدەنىيەت ئىنقىلابى كېرەك ئەمەس، ئىسلاھات كېرەك، داھىي كېرەك ئەمەس، سايلام كېرەك، قۇل بولمايمىز، پۇقرا بولىمىز. يەنە بىرىگە بولسا، دەرس تاشلاپ، ئىش تاشلاپ، دىكتاتور دۆلەت ئوغرىسى شى جىنپىڭنى ئاغدۇرۇپ تاشلاش كېرەك دېگەن جۈملىلەر يېزىلغان ئىككى غايەت زور پارتىيەگە قارشى لوزۇنكا پەيدا بولۇپ، خىتايدىكى نۇرغۇن كىشىلەرنىڭ ھەقىقىي ئارزۇسىنى، پسىخىكىسىنى ئەكس ئەتتۈرگەن. ئامېرىكا ئاۋازىنىڭ دوكلاتىغا قارىغاندا، شى جىنپىڭ ئۆز ئالدىغا مۇستەبىت ھوقۇق يۈرگۈزۈپ، پارتىيە ئىچىدىكى باشقا پىكىردىكىلەرنىڭ تەكشۈرۈشى ۋە كۈشەندىسى بولمىغان ئاساستا، كەلگۈسىدىكى سىياسىي خاتالىقنىڭ خەۋپىنى زور دەرىجىدە ئاشۇرۇۋېتىشى مۇمكىن ئىكەن. خىتاينىڭ مانچېستېردىكى كونسۇلخانىسى تەرىپىدىن خوڭكوڭ نامايىشچىلىرىنى ئۇرغانلىق ۋەقەسى زور دىپلوماتىيە ۋەقەسىگە ئايلانماقتا. شۇنداقلا ئەنگلىيەنىڭ ھەرقايسى ساھەلىرىنى قاتتىق ھەيران قالدۇرغان ھەمدە ئەستايىدىللىق بىلەن تەكشۈرۈپ بىر تەرەپ قىلىشنى تەلەپ قىلغان. 23-ئۆكتەبىر كۈنى ئەنگلىيەنىڭ لوندون، مانچېستېر، بىرمىنگھام ۋە برىستول قاتارلىق 11 شەھەردە نامايىش ئۆتكۈزۈلۈپ، ئەنگلىيە ھۆكۈمىتىنى خوڭكوڭ نامايىشچىلىرىغا ھۇجۇم قىلغان خىتاي كونسۇل باشلىقى جېڭ شۈەننى قوغلاپ چىقىرىشقا چاقىردى. لوندوندىكى نامايىشنىڭ كۆلىمى چوڭ بولۇپ، 500دىن ئارتۇق كىشى باش مىنىستىر ئىشخانىسىنىڭ سىرتىغا يىغىلىپ، شەھەر مەركىزىدىكى ترافالگار مەيدانى ۋە خىتاي كوچىسىدىن ئۆتكەن. نامايىشچىلار خىتايغا ياق دېيىش، خىتاي كومپارتىيىسىنى يوقىتىش كېرەك دېگەن خەتلەر يېزىلغان لوزۇنكىلارنى ۋە شى جىنپىڭنىڭ ھەجۋىي رەسىملىرىنى كۆتۈرۈپ، يەنە بىر چوڭ لوزۇنكىغا بىگۇناھ نامايىشچىلارغا ھۇجۇم قىلغان بارلىق خىتاي ئەمەلدارلىرى قوغلاپ چىقىرىلىشى كېرەك دەپ يېزىلغان ئىكەن. بېيجىڭنىڭ شىمالىي ئۈچىنچى ئايلانما يولدىكى سىتوڭ كۆۋرۈكىگە ئېسىلغان خىتايغا قارشى شوئار ۋەقەسى خەلقئارادا داۋاملىق كۆرۈلمەكتە. دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇنىۋېرسىتېت مەكتەپلىرىدە داھىي كېرەك ئەمەس، سايلام كېرەك، شى جىنپىڭ تەختتىن چۈشسۇن قاتارلىق لوزۇنكىلار پەيدا بولغان. مۇناسىۋەتلىك سۈرەتلەر ناھايىتى تېزلا ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان. تور تاراتقۇلىرى پۇقرالار كۈندىلىك گېزىتىنىڭ بىلدۈرۈشىچە، ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، ئاۋسترالىيە، ياپونىيە ۋە كورېيە قاتارلىق 20 نەچچە دۆلەتتىكى كەم دېگەندە 250 ئۇنىۋېرسىتېتتىن كەلگەن نامايىش ئېلانلىرى ئۈچۈن ھازىرغىچە مىڭلىغان دوكلات تاپشۇرۇۋالغان ئىكەن. ئىسپانىيە ھەر يىلى كۆچمەن چارۋا بېقىش بايرىمىنى تەبرىكلەيدىغان بولۇپ، مىڭلىغان قويلار تەرتىپلىك ھالدا پايتەخت مادرىد كوچىلىرىنى كېسىپ ئۆتىدۇ. پادىچىلار پادىلىرىنى باشلاپ، ئىسپانىيەنىڭ پايتەختى مادرىدنىڭ مەركىزىدىكى قەدىمكى ئوتلاق يولىنى بويلاپ ماڭدى. شۇ يەردىكى ئاھالىلەر ۋە ساياھەتچىلەر بۇ ئاز ئۇچرايدىغان مەنزىرىنى كۆرۈش ئۈچۈن يىغىلدى. بۇ ئىسپانىيەدە يىلدا بىر ئۆتكۈزۈلىدىغان تەبرىكلەش پائالىيىتى بولۇپ، 1994-يىلى باشلانغان ۋە پادىچىلارنىڭ ئەنئەنىۋى يوللارنى بويلاپ، چارۋىلىرىنى ئىسپانىيەنىڭ شىمالىدىكى سالقىن يازدىن جەنۇبتىكى يايلاقلارغا قىشلىق ئوتلاققا يۆتكىشىگە يول قويغان ئىكەن. كىشىلەر دۇمباقلارنى ئۇرۇپ، ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئويناپ، قويلارنىڭ مەرىشى ۋە بويۇنلىرىدىكى قوڭغۇراقلارنىڭ جىرىڭلىغان ئاۋازى بايرام كەيپىياتىنى يۇقىرى كۆتۈرۈۋەتتى. ئىگىلىنىشىچە، بۇ بايرام پادىچىلارنىڭ پادىلارنى بېقىش، قوي ھەيدەش ۋە كۈتۈشتىكى ئەنئەنىۋى ھوقۇقىنى قوغداشنى مەقسەت قىلغان بولۇپ، ئىسپانىيە ھۆكۈمىتىنى شۇ يەردىكى تەخمىنەن 125 مىڭ كىلومېتىر پەسىللىك كۆچۈش ۋە ئوتلاق يولىنى قوغداشقا چاقىرغان. نەچچە ئەسىر ئىلگىرى بۇ يول جىمجىت يېزا بولۇپ، ھازىر ئاۋات شەھەرگە ئايلانغان. بۇ شەھەردە ئۇزۇن يىل ياشىغان ئاھالىلەر مىڭلىغان قويلارنىڭ يىغىلغانلىقىنى كۆرۈپ، ئىنتايىن ھاياجانلانغان ۋە يېڭىلىق ھېس قىلغان. ئەمەلىيەتتە مادرىدلا ئەمەس، ئىتالىيە، فرانسىيە ۋە ئامېرىكا كالىفورنىيەدىكى بىر قىسىم كىچىك بازارلاردىمۇ مۇشۇنىڭغا ئوخشاش پائالىيەتلەر ئۆتكۈزۈلىدىكەن.